حاضر آهي سندم نظم مٺي جي باري ۾. مٺي جي منظر ڪشي تون ڪندين ڇا؟ مٺي جي منظر ڪشي تون ڪندين ڇا؟ هتي ڏينهن ڌونري جو ڏيئا ٻرن ٿا ۽ گلابي گونگهٽن مان ليئا ٻرن ٿا. هتي ڏينهن ڌونري جو ڏيئا ٻرن ٿا ۽ گلابي گونگهٽن مان ليئا ٻرن ٿا. نگاهن جا ڪبوتر اڏندي ڪرن ٿا، جڏهن ڪن ڪلهن تي ڪي ڪاڪل نچن ٿا. لٿي سج مٺي جي رستن تي هلندي حواسن جي مستي ۾ حياتيون ڌڏن ٿيون، ڳچين جي هندورن ۾ دهريون لڏن ٿيون. حواسن جي مستي ۾ حياتيون ڌڏن ٿيون، ڳچين جي هندورن ۾ دهريون لڏن ٿيون، بدن ۾ برهه جون ڀنڀوريون اڏن ٿيون، مجازن جي مستي ۾ حورون ٻڏن ٿيون، نڪن جي اڪن ۾ نٿن جون ڦلڙيون اڳي چنڊ چمن ۾ چمڪي پون ٿيون. ڪنن جي نمن ۾ ايرينگي نموريون هلڻ سان هوا ۾ پنن جين جهلن ٿيون. اجنبي اکيان اکين سان اچانڪ ملندي لبن جي گلن تي تبسم لڇي ٿي. اجنبي اکين سان اچانڪ ملندي لبن جي گلن تي تبسم لڇي ٿي. چمڻ لئه ڪا انوکي شبنم سڏي ٿي. تڏهن آگ اندر ۾ هڪ ازلي ٻري ٿي. جڏهن ڪو تهوار خوشيء جو اچي ٿو، 90% نشي ۾ ڌت ٿي ملن ٿا. نه ڪنهن کي مڃن ٿا، نه ڪنهن جي ٻڌن ٿا، تڏهن ئي مسافر مٺي ۾ مرن ٿا. جڏهن سونهن جواني اجايو ڏنگي ٿي، نڪي ڪنڌ ورائي ڪنهن کي ڏسي ٿي، بنا ڏوهه گسن ۾ رلايو ڇڏي ٿي، دڳن کان ڀلايو وڃايو ڇڏي ٿي. اڃا به پڇين ٿو مٺي جا منظر. اڃا به پڇين ٿو مٺي جا منظر، گڊي تي بارش کي وسندو ڏسي وڃ، جهڙالي گگن ۾ گهڙي کن پسي وڃ. ٻڌي ڇڏو محبوب خيالن جا شاعر، رڳو بس اهو ئي مٺي شعر ناهي، مٺي ۾ اڃا ڪيئي ڪهاڻيون ملن ٿيون. مٺي ۾ اڃا ڪيئي ڪهاڻيون ملن ٿيون، هتي جي سوڙهين گهٽين ۾ گهمندي ڀتين تي ڇيڻن جا ليپا ڏسي، متان ائين سمجهين هي غريبن جا گهرڙا، هي اميرن جون وڏيون عمارتون ٿهيبن مذهبن جي معاملن ماري ڇڏيا، جو غوبر جي به غلامي ڪرڻي پوي ٿي ۽ ڍڳي جي به سلامي ڀرڻي پوي ٿي، وڳن تي وڏا خرچ خوشيء سان ٿين ٿا. وڳن تي وڏا خرچ خوشيء سان ٿين ٿا، چڳن ۾ چنبيليون ڀڻيون وڃن ٿيون، گهٽين ۾ به اوبر اجائي ملي ٿي، نت روز نگرا به پوڄيا وڃن ٿا، ڍڳن کي به ڍؤ تي ماني ملي ٿي، مندر ۾ بي ساهه بتن جي اڳيان هزارن ۾ دولت هٿيڪي ملي ٿي، مگر ڪنهن به پورهيت جي بکايل ٻچي کي نه لولو ملي ٿو نه اولو ملي ٿو، بکي پيٽ ڍيلان جو ڍولو سمهي ٿو، تڏهن سج سورن ۾ گرهڻجي پوي ٿو. جڏهن ڪنهن ڏهاڙي ڏکن جي ڪماريل اميرن جي اگهاڙن درن جي اڳيان کڻي ڪو ڪٽورو ٻچن لئه پني ٿي، انهي جي اڀاميل ارهن کي ڏسي ڪو تونگر تڪي ۽ قيمت ڪٿي ٿو، تڏهن ديس دردن ۾ تڙپي اٿي ٿو. جڏهن ڪا نياڻي ننگي پير هلندي تتيء جو تڙن مان پاڻي ڀري ٿي، اس ۾ ونڪي به وڃايو ڇڏي ٿي، ٻري ۾ ٻرندي به ڪاٺيون ڪري ٿي، بکن ۾ ڀلاٽي انهن جي سري ٿي، جنهي جي ڪکائن گهرن ۾ ڪڏهن ڪا نه دانگي چڙهي ٿي نه ماني پچي ٿي، ننڍي ڪا نياڻي ڳڀي لئه سڪي ٿي، تڏهن سونهن ساري ٽانڊا لڳي ٿي، سموري خدائي اکين ۾ چڀي ٿي.